Bonjour, j'espère que vous allez bien. Dans cette vidéo, je vais essayer d'expliquer un cours de l'électronique de puissance. C'est le redresseur. On va voir c'est quoi un montage de redresseur, les types de redressement et enfin le filtrage. Rani Blaub, le redresseur Tarif Diallo, ou l'objectif Menoufin. Alors, le redresseur, le convertisseur. C'est un convertisseur de l'électronique de puissance. Qui assure directement la convection alternative continue, c'est-à-dire, voilà, l'énergie électrique est disponible, qu'est-ce qu'on y a alternative, d'accord, mais on a besoin le courant qui est continu. Pour alimenter un récepteur. Par exemple, les postes abonnés qui connaissent l'énergie, la tension alternative. Mais nous avons besoin d'un moteur qui fait le courant continu. Un moteur, le courant continu. Donc, nous avons besoin d'un redresseur. Le redresseur qui est capable de le signal, mais l'alternative, le continu. D'accord? Bien sûr, qu'il y a un redresseur non commandé. Le redresseur non commandé, le montage dialogue qui est basé à la l'idiote. Yani, c'est seulement mais l'idiote. Et aussi, maintenant, un redresseur, les rois commandés. Le redresseur commandé, le montage dialogue, calcao, les télestores. Ou la calcao, montage fait les télestores. Ou fait plus les diodes. D'accord? Je n'ai rien la différence. Alors, la différence. On a le redresseur non commandé qui atteint le signal continu qui atteint le signal qui est fixe. A de la tension fixe. Par contre, a le redresseur commandé qui atteint la tension qui est variable. Bien sûr, le redresseur commandé qui s'aime la variation des moteurs. Les types qui s'aime la variation de la vitesse des moteurs. Donc, on a les trois vidéos. Alors, quand on a dit les vidéos, on a les diodes ou les thyristors. Même si je suis le redresseur, où je vais faire une vidéo quand je fais le diode ou les thyristors. Alors, en chauffant le redresseur non commandé, le premier type, les voies mono-alternance ou la simple alternance. Le montage dit le redresseur mono-alternance, le générateur diode. On a dit la charge. MCR, pardon, c'est une charge. Charge. Il y a la résistance, mais il y a une résistance. Une charge, tu connais le moteur, tu connais une autre machine. Alors, regardez, le fonctionnement de la diode. Alors, diode. Un semi-conducteur qui est deux états, l'état passant ou l'état bloqué. Alors, l'état bloqué, il est quand j'ai le courant, l'état bloqué, je peux voir l'interrupteur ouvert ou l'état passant. Et bien sûr, il agit le courant qui compte l'état passant.
ممكن جبه بواحد لانتيريبتور فيرمي كهاد ليطا بلوكي وهادي ايطا باسونت. غادي نجيو هنا عندنا ان جينيراتور اللي كيعطيني واحد لا طونسيون اللي هي الترناتيف داكور. فوالا لو كورون غادي يدوز لنا باغ لا ديود وغادي يدوز لنا لا شارج. هنا في او تي هنا في دي ان وهنا غادي نسميوها في اس تي او بيان ولا نقدو نسميوها في في ار. تقدو تلقاو في ار تقدو تلقاو في اس تي يعني لا طونسيون ديال السورتي اللي غادي تكون او بور ديال هاد لا شارج اللي عندنا. دونك في الالتيرنونس اللي هي كتكون بوزيتيف يعني في الالتيرنونس بوزيتيف في الالتيرنونس بوزيتيف هذا كيكون باسون يعني غادي يخلي لنا يدوز لو كورون في هذه الحاله. باغ كونتر في الالتيرنونس نيجاتيف غادي يبلوكيها لينا يعني ما غاديش يخليها يدوز. دونك غادي نحاولوا نرسموا واحد لو شيما في السينيال ديال في او تي. تقريبا انا ما غاديش نرسمه قد باش نحاول نسربلو في الفيديو. فوالا دي ماكس غنحاولوا هنا نجيو تحت منه ونرسمو لو سكيما ديال سينيال سورتي. شنو قلنا؟ قلنا في البوزيتيف كيكون باسون يعني مي غاتجي هاد لالتيرنونس بوزيتيف غاتبغي تدوز غيدوزها لينا الديود داكوغ. هاي ولكن في النيجاتيف الديود غيبلوكي لينا لالتيرنونس نيجاتيف. فوالا بلوكي. عفتاني في البوزيتيف غادي تدوز في النيجاتيف غادي يبلوكيها. هذا لو سينيال في اس تي لو سينيال سورتي اللي كيكون او بورن ديال هاد لا شارج. بيان سور الا بغينا نديرو لو سينيال لو باردون لا طونسيون اللي كتكون او بورن ديال ديوت حتى هي نديروها. هذا لو سينيال اونتر لي بورن ديال ديوت يعني في دي ان. شنو قلنا؟ قلنا في البوزيتيف كيكون كيدوز ديود كيكون كيدوز لينا يعني شنو يعني كيكون في ليتاب باسون. في ليتاب باسون ديود ايكيفالون اش ايكيفالون واحد لانتيريبتور اللي هو فيرمي داكور. ان انتيريبتور فيرمي ممكن نعتبروه بحال واحد لو فيل بحال هكا. لو كورون في لو فيل ايغال ا زيرو مي لا طونسيون ايغال زيرو. علاش؟ لان لا طونسيون هي واحد القيمه اللي كنعبروها بين واحد جوج نقط مختلفين اونطخ واحد لي دو بوان مختلفين داكوغ. يعني في هاد الحاله هادي لا طونسيون كتكون زيرو و لو كورون ديفيرون دو زيرو. يعني في ليتا باسون في هاد لالتيرنونس بوزيتيف هذا باسون يعني كوم ان انتيريبتور كوم ان فيل يعني لا طونسيون ايكال ا زيرو. دونك هاك كتكون زيرو. بيان سور هاد لي ديود باش كنخدمو هما واحد لي ديود لي ماشي ايديال ماشي بارفيت لي هما كيكونو غيال
دونك كتكون عندو واحد لا طونسيون دو سو اللي هي تقريبا 0.7 فولت، يعني بالضبط ما تعطيناش زيرو. الا بغينا بالتدقيق تعطينا واحد لو سينيال فيت شي شويه زيرو اللي هو 0.7، لان باش غادي يكون هاد الديود باسون خاص تكون عنده واحد فريمون. اذا ما كانش ان ديود اللي هو بارفي ايديال، يعني كنخدموا بدي ديود اللي هما غيين، يعني ضروري خاص تكون عنده واحد لاسو باش يقدر يتامورسا. دونك هذيك الفولت الفولتاج ديال لاسو ديالو هو 0.7 فولت، داكور، يعني ماشي صفر نيشان. كنجي عاوتاني لالتيرنونس اللي هي نيجاتيف. في لالتيرنونس اللي هي نيجاتيف شنو كن ليطا ديال الديود؟ كيكون بلوكي. فوالا سي تان ايطا بلوكي، يعني كيشبه لواحد لانتيريبتور اوفيرت. دونك في هاد الحالة فين كان انتيريبتور فيرمي قلنا لو كورون ديفيرون ا زيرو حيت لو كورون كيدوز ولا طونسيون ايكال زيرو، ولكن في ليطا اللي هي بلوكي ان انتيريبتور اوفيرت لو كورون في هاد الحالة غادي يساوي ليا زيرو، و لا طونسيون هو اللي غيكون ديفيرون دو زيرو. علاش؟ لان لا طونسيون هنا عندي دو بوا ديفيرون، ممكن نقيس لا طونسيون ديالهم، مي باغ كونطخ لو كورون ايكال ا زيرو. دونك في هاد الحالة عندي واحد لا طونسيون اونطخ هاد لي بورن ديال ديود. شنو هي هاد لا طونسيون؟ كي غادي نديرو نعرفو هاد ديك لا طونسيون غنديرو بيان سور لا لوا د ماي. فوالا عندي لا طونسيون في او تي بلوس هاد لا طونسيون، دونك غادي تعطيني موان في دي ان. وهنا في اس تي شحال كتساوي ليا في هاد الحالة؟ نكتبو موان في اس تي. داكوغ إيغال أ زيرو. دونك في إس تي في هاد الحالة ديال بلوكي داكوغ، يعني دائما حنا كنخدمو في كنديرو ليتود على هاد لالتيغنونس نيجاتيف، يعني لي تا بلوكي. دونك هنا قلنا بأنه سي تان انتيغيبتوغ أوفيرت، يعني لو كورو إيغال أ زيرو، يعني لو كورون ما دايز لياش لا شارج، يعني في إس تي ديال لا شارج في هاد الحالة إيغال أ زيرو، هادي إيغال أ زيرو. شنو بقى ليا؟ بقى ليا في أو تي موان في دي أن إيغال أ زيرو، اللي هي في أو تي إيغال في دي أن. دونك لا طونسيون في هاد الحالة ديال الديود هي نفسها لا طونسيون اللي خارجة من الجينيراتور. دونك هنا عندي واحد لالتيرنونس نيجاتيف، دونك حتى هنا غادي تكون عندي واحد لالتيرنونس اللي هي نيجاتيف واللي بنفس القيمة. فوالا غتكون عندي هي موان في تي. وهكا يعني عاوتاني في البوزيتيف ديود كيكون باسون لا طونسيون كتكون هي زيرو، يعني انا ما غاديش ندير زيرو مي غادي ندير 0.7، لان قلنا لي ديود باش كنخدمو ماشي هما دي ديود اللي هما بارفي، يعني ماشي ديود كامل، هذه هي اللي كنقصدو بها بارفي. ديود كنقولو ديود كامل على اي حاجه كتكون عندها واحد لا ريزيستانس اكسيتيرا، ما كاينش شي حاجه اللي كنلقاوها ما فيهاش لا ريزيستانس نهائيا، مي سولومون كتكون تقد تكون نيجليجاب. يعني كنديرو لا طونسيون دو سو اللي هي 0.7، ملي كنوصلو عاوتاني لهاد لالتيرنونس نيجاتيف بيان سور راه حنا ديمونطرينا هنا عاوتاني غتاخد لنا موان في تي اكسيتيرا، يعني هادو هما لي شيما ديال لا طونسيون جينيراتور ديال الديود ديال لا شارج. هنا غادي نجيو نحاولو نحسبو يو ار ماكس، يو ار ماكس ويا في يو اس تي ماكس.
شحال كتساوي ليا؟ الو يو اس تي ماكس اللي هي في اس تي ماكس، باش ما نتلفوش نديرو حنا في اس تي ماكس شحال كتساوي. دائما كندير لا لوا د مايل، لا لوا د مايل شنو غادي يعطيني؟ نخدمو بهاد لا لوا في او تي، في او تي ماكس موا في دي ان داكور موا في اس تي ماكس يقال زيرو. غادي نردو هادي لهنا في اس تي ماكس كتعطيني في او تي ماكس موا في دي ان. في الحالة في ليكزارسيس عطاكم قالكم اعتبروا الديود بارفي ولا ايديال، يعني هادي اوتوماتيكمون غتعتبروها زيرو، يعني غتبقى لكم في اس تي ماكس هي في او تي ماكس. ما الى خدمتو في الحاله انكسبها هنا في ليطا ان الديود بارفي، دونك هاد في ديال الديود راه ايكال ا زيرو. عطاكم بان الديود ماشي بارفي راه اوتوماتيكمون غيعطيكم في دي ان ديالو اللي كتكون 0.7. يعني اللي كيهمنا حنا هو انك تعرف العلاقه ديال في اس تي ماكس كيفاش غتجبدها. دونك في اس تي ماكس كتساوي ليا في او تي ماكس موان في دي ان. غنحسبو تاني او اس مويان ولا اللي هي في اس مويان داكوغ. الوغ في اس مويان شحال كتساوي ليا؟ هي في اس ماكس سيغ بي. في اس مويان هي في اس دي ماكس لي حسبنا من قبل سيغ بي. او تاني نشوفو في اس افيكاس. الوغ انتبهوا هنا مزيان، ملي كنقول في اس افيكاس هي شنو؟ هي في اس ماكس على دو. عندنا واحد يقد شي واحد يتساءل علاش في اس راه واقيلا في اس ماكس على غاسين دو دو. لا هادي غلطة، في اس ماكس على غاسين دو دو ما صحيحاش. لي صحيحة في هنا هي في اس افيكاس كتساوي في اس ماكس على دو. اي بيان سور اذا بغينا نعرفو لو فريكونس، الوغ الفريكونس ديال هاد لو سينيال اللي كيكون ليا في لا سورتي، يعني هاد لو سينيال اللي حصلت عليه انا من بعد ما درت ليه الغوتريسمون باغ ديود، الفريكونس ديالو هو نفسو الفريكونس ديال لو سينيال د لونطري اللي خرج ليا من الجينيراتور نفسو. هنا تي سور دو، هنا تي داكوغ. يعني حتى هنا هاد لو سينيال كيتعاود من بعد واحد تي، حتى كدوز ليا تي عاد عاوتاني غادي يتعاود، من بعد تي عاوتاني غادي يتعاود. يعني فين غادي نكتبها؟ نحاول نكتبها هنا. يعني لو سينيال ديال السورتي راه هو لو سيني باردون لو فريكونس. الوغ لو فريكونس ديال السورتي هو الفريكونس ديال الجينيراتور.